تيم بزي كامل لأخذهم أخبر زخل حيال في الشخطة منم زي نورو دغاقو العينيرو حزنن دغنت انت دراريوم مستسمى سيولزمت السيطان وعلى نخأسر الدفافقو تيم أمونغو مودأتا زي ولو عدلن نتاسو أو نوتو تقلت سو تقورو انكو نقرن حديو نخمارت قداد نسخم تتخونو من يوم مرتكم زحسوكمو فتيمو زي سمرالكم حقوسات سوات ويس كل الناس سمرالكم بحزن كتنورو زانتنا مس تيم زتالو العايز جمر تيم أديو انتو موتتن بتعم واحد جنزب والا انتو نورون بسوقن وطرو جيزا حقوسيو الشختار ما خاوغتسو أي في الليل نغرا اتنغلو سبز حقوس تلاقاو سحاقو دما نخلو كاوي ازنورسه ينغاقو نغرا اتانا يكرواز فوتي عاركو دينات بحال قول حدا غاقار كيك دمايا تيم سبو خوينو بوزح جيزنا مودادر فراسي خيد نيرو هانس ولا حنت معلتي تعويت ولا يفلد أمبر كل جيزة خمس سعري ورارد نارا حدا معلتي أو تصبغ مقبيت نممقاوز أكل جنزو كمزه اليوون نودوك عليات نارا حدا معلتي أو حدا بيت مقبي هانس نتيم مستحداس مسأموتو سيديان ودا إيرويننا لاليوم تيم نزا حساوزي فتيمو يفوتيون توم صدرا بحدا منبار نخجمرو ناقوزو مسقعزو دما نقرات زيارات وعلا شيو إروين أفتل علواي مدردري تغميت أزنورت أديونيتون جناهت أنكلو زسرحتلو كارتون كوسدا دليه أروين بزي حاليوت نزا كارتون نامري دربي رقصا تيم بقطعة تسعيرو زلالة كن إروين ون محرتين ورون نتيم دما بقوست يملسلو دحريو إروين أزيو زحزنا مسيلو نودي أقويا سيديا نودا أمينة نتيمي كرتان خحات تجددتو نهانس دما نتقولعا كافت جزا نخبارو نجرتو تاني حتيم نيدا يرخوامو نا سينما بحدا نخدو عدما الفيلم مرأيك جمرون كلو تيم بزي مقرات يسحق اتسحقو أزيو سحبن تلاقاون سلازنا ردما بملو مفت الدراش مسو زنورو سبات بزي مقرات كسحق يجمرو إذا دما نحادة تسليم نايسو سلطان كدان استخدنا تسليم من تسرز جوره مستراو سؤاي قلوبو سحبه نصبحيتو تيم سبقو ندقنا نفتو مودادر فراس تملسو هانس شيرلو هومز سوز تبهال فرس تودادر زي تتصبيو من قد ما اتفرس تعوته انتخونا جن استعوتو جنزب كوسد مسكده حنت سانتيم ترايحبو يخون مبر هانس نتزاقتو قال نمحلاو نودو نو حد كبر عويو تيلو سدو اتتقبالا قايش جن بتزنورم تحوتنا يلاوسا من قدي اهاف دقت ان يحباررم هانس بسنكتيم نتورد تعجسو نبيتهم تملسو يرحت إرجيزاجن حدا ما نمزيت تصبي حدا جاقات أما هانس أو حدا هنت أنا سرحن كله حدا عند بزيت تصبي ومن جدي رؤوس واقعوه تصدفوا موته ولا حن تخبر زبها النورة سلزين ورد ما كبرو قليلين أزيوركاش النورة ولا تسموس تتحفلو حاولت مقاور كوين ورن تيم لبو تسيرو نيبو مقاور المسلام كاونا كالي اسم مقاور عم بواق وصل مسبتنا بتانا انجراديو تطو نخبل نجيرا خلكلتو تيم بسقاين كنت عن تمليئو كافت بوتا بزي تفلت أنفت نوغيه هدما تيم ناويك خير كم زلوهم كيفلت نوغيه نفتنا يفراس مودادر بوتا بتحه بتقات أمنسو أمريد زودقت حانت ست تيم رخبه أفتا سكند نسا أف سينما بميستر زكاتاتولو نوره ميستراو سو آي ترعايه كل نجر تدالو غمزلو بمنقار دما بتا سانتيم نخو ودادرن نغمد من أمنو ويست ويندروز توحال فرس نخو ورارد دما مخارو تيم ترتر انكوان تنورو تسمع معه بزقر من قد دما اتستوارا ردلو ويست ويندرز بال فرس تعوته تيم نتجنزب كوسد مسكده نابو عوي حلم خمسة سمرة تجنزبو بنبعت تسوابره جنبز حزن من قدي أبو زن مرأي أو إنورن داريو كل التسواتنا وقريبهم شموم بهيموتن بايلن كم زبالو نجيرهم تلاليو ساتهم نوعات حاسيسو متصنانعو نتجنزب دما تتنققو حاو مخرو بهيموت نتجنزب بمنديل جيرو تقليلونا كوتو جاكيت كم يجيرو خمس حاو ارئيتو تانيحو تيم نتسألي من تسرز جورا مستراو سو اي دقيمو مسرخو اتسو اي تجنزب بمطفو بترقاقام تقطعو تيم نتمنديل مسفتحو كم استتعلى لتجنزبه أو كنت جنزب ناقازي تقرص رات رأيو نيرو يخون دا أمبر اتساوعي بارون اللي فوت كم زبهالن يتعلم زهافتا مساوعين مخانو نتيم نوسو مسلاليه نتيم اندقنا نخو ورادد كالي سانتيم هابو زبهاتو تيم نافت مو ورادد فراس تملسه جن جيزة تقاقيو أمنا جيسو سلازمتة ساعات نمتباي أحد بوتا خوفي ويلمو دك أسيوسدو أفت ساعات سودما باليتن بهيموتن سلاحلهم نوغون نقريوم نتا انكو سانتيمو داقيموم نخسركوا فتصوم عدل كونم دحر قروب دقائق بارون نتيما تسومو اتمو ورراد كعت او سلازقونه نخك الات اف نغرو
እትጸገም ግን እትቆልዓ ነታ ሳንቲም ክረኽባ ኣይከኣለን ብዘይ ንሳ ድማ ነቲ ዝጠፍኦ ገንዘብ ናይ ምርካብ ዕድሉ ተጸንቀቐ ሽዑ እቲ ባሮን ዝበሃል ዘጠራጥር ሰብኣይ ይንፈጺሙ ዘይተጸበዮ ዘገርም ውዕል ኣቕረበሉ እቲ ውዕሊ ቲም ሙሉእ ህይወቱ ደጊሙ ተወራሪዱ ከም ዘይሰዓር ዝገብሮ ነበረ ዋጋ ዝውዕለ ግን ቲም ሓደ ኣዝዩ ክቡር ነገር ክሸይጥ ነበሮ ንሱ ድማ ሰሓቁ እዩ ነይሩ ኩሎም ዝገብሮም ውርርዳት ሰዓራይ ኮይኑ ክውድኦም እዩ ግን ድማ ፈጺሙ ኣይክስሕቕን ቲም መጀመርያ ዋዛ ስለ ዝመሰሎ ብዙሕ ኣይተገደሰን ግን ባሮን ውዕለ ውፅኡ ብደንብ ገይሩ ኣርኣዮ ቲም ነዚ ውዕሊ እዚ እንድሕር ደኣ ፈሪሙሉ ደጊሙ ብዛዕባ ገንዘብን ከይተጨነቐ ሕጉስ ኮይኑ ክነብር ከም ዝኽእል ኣረጋገጸሉ ቲም ቁሩተይ እናተጠራጠረ ዋላንቲ ውዕሊ ይእመነሉ ኣብ መጨረሻ ግን ፈረመ ኣፍታ ሰከንድ ንሳ ድማ ገጹ ሙሉእ ንሙሉእ ተቐየረ ቁም ነገረኛን ዝተረጋግዐን መሰለ ደጊሙ ድማ ፍሽኽ ክብል ኣይከኣለን ድሕሪዚ ከምቲ ውዕሊ ዝብሎ ተወራረደ ዝመረፆ ፈረስ ተዓዊቱ ድማ ሽልማቱ ተቐበለ ግን ዋላ ሓንቲ ሓጎስ ከይርአ ቲም ክሳብ ሕጂ ኩሉ ነገር ምትላል መሰሎ ካብ ምውራድ ዝረኽቦ ገንዘብ ድማ ንኢዳ እንደገና ናብ ሲኒማ ዓደማ ኣብቲ ፊልሚ እቲ ዘይኮነሉ ቲም እምበር ኩሉ ተሓጎሰን ሰሓቐን ቶባረን ድማ ዕግበት ተሰሚዕዎ ናብ ቤት ጽሕፈቱ ተመልሰ ኣብኡ ብሄሞትና ባይልን ናቱ ሰራሕተኛታት ምዃኖም ተገልጸ ናይ ቲም ማንም ሰብ ዘይረኽቦ ዘደንቕ ዕድል ንረብሖ ክጥቀመሉ ስለ ዝደልየ ተጠንቂቖም ንኽከታተልዎ ኣዘዞም ቲም መልክዖም ርኡ ንኸየለልዮም ድማ ጥበቡ ተጠቒሙ ናብ ዋንጫ ቀየሮም ኣብቲ ሲኒማ ኢዳ ቲም ኣዝዩ ተለዋወጡ ኮይኑ ስለ ዝረአየቶ እንታይ ኮንካ ዲኻ ኢላ ሓተተቶ ንሱ ግን መልሲ ካብ ምሃብ ተቖጠበ ኣርእስቲ ንምቕያር ድማ ባሎና ተዓደገላ ኢዳ እቲ ገንዘብ ካበይ ከም ዝመጸ ምስ ሓተተቶ ቲም ሚስጥሩ ክገልጽ ስለ ዘይደልየ ካብ ሴናተር እታ ከተማ ከም ዝሰረቐ ገይሩ ዛንታ ፈጠረ እቲ ዛንታ ዘይመስል እንኳ እንተነበረ እቲ ናይ ቲም ኣዝዩ ቁም ነገረኛ ገጽ ግን ንኣይዳ ከም ተኣምኖ ገበራ ንሳ ድማ ነዲኣ ንኽትነግራ ጐየየት እቲ ጸገም ግን ሓደ ዓሚል ነቲ ወረ ሰሚዕዎ እዩ ቲም ንሴናተር ዘሪፎ ዝብል ወረ ድማ መላእ ከተማ ተነዝሐ ቲም ገዛ ምስ መጸ እታ ዘይወለደቶ ዲኡ ኩሉ ነገር ሰሚዓ ነበረት ኤርወን ድማ እቲ ገንዘብ ኣብ ናይ ቲም ኮት ተሓዊኡ ረኽቦ ሲድያ ከም ትቐጽዑና ነገረት እኳ ተፈራርሕቶ ኣብታ ደቂቓ ንሳ ኣዲኣ ንኣይዳ መጽያ ቲም ዋላ ካብ ሓደ ሰብ ከም ዘይሰረቐ ገለጸህላ እዚ ጥራይ ከይከውን ፖሊስ ዋላ ሓንቲ ገበን ከም ዘይፈጸመ ኣረጋገጸሉ ቲም ድማ ነቲ ገንዘብ ካብ ምውራድ ፍራስ ከም ዘምጽኦ ገለጸ እቲ ሓቂ ምስ ተፈለጠ ሊድያ ቅርታ ገበረትሉ ነቲ ገንዘብ ግን ባዕላ ክትሕዞ ወሰነት ቲም ግን ምስጢሩልና ነገራ ኢዳ ብምንጋራ ተጎድአ ክልቲኦም ድማ ምዝራብ ኣቋረጹ ቲም ሓዚኑ እንኳ እንተነበረ በቲ ዕድሉ ንምጥቃም ምስ መምሃርቱ ብምጭዋት ጀመረ ዘገርም ነገር እዩ ኩሉ ግዜ ድማ ኣይስዕር ነበረ እንተኾነ ግን ኣብ ክንዲ ዝድነቕሉ እቶም መዕረኽቱ ገለ ስማት ይጥቀምሎ ኢሎም ተጠራጢሮም ክርሕቕዎ ጀመሩ ኢዳ ነቲ ይቅርታ ክትሓትት ኬክ ሒዛ ናብ ገዝኡ ምስ መጸት ነገራት ዝያዳ ተበላሸዩ ሲድያን ኤርውንን ጥራይ ጸኒሖም ነቲ ኬክ በልዕዎ ንቲም ድማ ዓርኩ መጽያ ከም ዝነበረትን ንኹሎም በደላታ ይቅርታ ከም ዝሓተተቶን ኣይነገርዎን ሲድያ ብዛዕባ እቲ ተኸታታሊ ዕድል ቲም ጥርጥር ስለ ዝነበራ ብዓይና ንምርኣይ ንኤርውንን ቲምን ሒዛ ናብ መወዳደረ ፍራስ ከደት ኣብኡ ንቲም ንኽወራረድ ሓተተቶ እቲ ንሱ ዝመረፆ ፈረስ ድማ ተዓወተ ሲድያ ሰንቢዳ ነቲ ገንዘብ ሒዛ ክትወፅእ ደልየት ግን ኤርወን እንደገና ክወራረድ ደለየ ቲም ድማ ኣብ ቀጻሊ ውድድር ዕፅፊ ክስዕሩ ከም ዝኽእሉ ኣረጋገጸሎም ሲድያ ካልእ ፈረስ ክመርጽ ፈቐደህሉ እቲ ቅድድም እውን ጀመረ ናይ ቲም ፈረስ ድማ ንድሕሪት ተሪፉ ራብዓይ ደረጃ ሒዙ ወፀ ሲድያን ኤርውንን ነቲ ገንዘብ ብምጥፍኡ ክወቕስዎ ጀመሩ ኣብታ ሰከንድ ንሳ ግን እቶም ቀዳሞት ዝወፁ ሰለስተ ፍራስ ከም ዝተሰረቑ ተገልጸ እዚ ድማ ንፈረስ ቲም እንደገና ተዓዋቲ ገበሮ ኩሉ ሰብ ድማ ሰንበደ ሲድያ ግዜ ከይጥፈት ነቲ ገንዘብ ሓዘቶ ንቲም ግን እቲ ገንዘብ ዋላ ሓንቲ ኣይነበረን ብልቡ ዝደልዮ ነበረ ነገር ኣቦኡ ጎኑ ኮይኑ ቲም ዝኹሉ ውርርድ እናሰዓረ ክርኢ ነይሩ ቲም በይኖፍታ ከተማ እንትንቀሳቐስ ኣብቲ ኣቦኡ ሓደ ግዜ ክወስዶ ዝሓስበሉ ዝነበረ ጽቡቕ ሆቴል ደው በለ ሓደ ካብቶም ተቐበልቲ ኣጋይሽ ዝነበረ ክሬስ ሰመር ስለ ዘለለዮ ብዛዕባ እቲ ቲም ዘለዎ ናይ ምዕዋት ተውህቦ ስለ ዝሰምዐ ናብ ውሽጢ ከኣት ተዓደሞ እቲ ዝበሃል ሓቂ ዲታይ ንኽፍትን ድማ ምስ ቲም ናይ ካርታ ጽዋታ ተወራረደ ቲም ተሰማሚዑ ሓደ ፍሉይ ውዕሊ ገበሩ እንተ ተዓዊቱ ካብታ ዘይወለደቶ ዲኡ ንምርሓቕን ናይ ባዕሉ ገንዘብ ንምርካብ ኣብቲ ሆቴል ስራሕ ንኽውሃቦን ሓተተ ክሬሳሚር ነቲ ውዕሊ ተቐበሎ ብዙሕን ከይጸንሐ ድማ ወናኒት እቲ ሆቴል ዝኾነት ኢቫን ናይቲ ኤሌቬተር ኦፕሬተር የድልያ ከም ዘሎ ፍለጠቶ በዚ መንገዲ እዚ ቲም ስራሕ ረኸበ ካብቲ ግዜ ተጀሚሩ ድማ ዳግማይ ብገንዘብ ንኸይወራረድ ወሰነ በታለይቲ እቲኣ ቲም ስራሕ ከም ዝረኸበን መንበሪኡ ንምቕያር ናብ ካሊእ ቦታ ከም ዝጉዕዝሎን ነታ ናይ እንጀራ ዲኡን ሓውን ጽሑፍ ጽሒፉ ሓዲግሎም ኣብ ዝቕጽል መዓልቲ ናብቲ ሆቴል እናኸደን ከሎ ኣብ ጥርቓት ምግብ ቤት ንኢዳ ረኸባ ንሳ ድማ ንኽትዛረቦ ናብኡ ጐየት ንሱ ካብቲ ቦታ ይርሕቕ ከም ዘሎ ምስ ፈለጠት ነገራት ንምዕራይ ብዛዕባ እቲ ይቅርታ ክትሓተሉ ዘምጸቶ ኬክ ሓተተቶ ቲም ግን ብዛዕባ እንታይ ትዛረብ ከም ዘላ ኣይተረድኦን ንስራሕ ደንጊኡ ስለ ዝነበረ ድማ ቀልጢፉ ጐየየ
إيدا إنها نفتو بيت مقبي تملست أو دما بارون أحدت أولا خوفيلو رخبتو ندي أخذ صوع مسفتنت أدي أدك إسا خمز لا تجنزبت أتبارون جن كحجزا خمز غقل سلز فلت نغري أخمز مت أنا جرا بزعوان نتيم زلوا سمعت كم زفلتن وعلن تأتيهم دما نتيم كمل سلا خمز غقل الرجاجة سلا أفتو هوتيل تيم سراح جمرة سحقون مملاس سلز دليل دما بزعوه نتومنا يبارون سرحتني حتتهم الفولت أسوقني ترخبن دحر قرب جيزة كل تنات وزحزة سرحتنياتات مس إيفون كزار وارعين أتومن جواتات بهيموننا بايلين يمنيرهم نفط هوتيل زمت دما كم تستأززوه نتيم نغكتاتو لينيرو إيفان نغقتلو أززت تيم جنبعلو نخاليهم حتته ناو دقوتيو أو كند زغودهم نتأنت هابهم نايتيم تكبار نزوم كل تنات وقرمهم نتأزاز تبارون كأزازو خمزي بلوم دما كترات أرو جمرو تيم ناوشت مستملسه نتزفر موعلي دقيمون بومو حدا زيو قداس عن كزر خبا حدا معلتي ندحر داور التسعيرو اتوعل خمز فرسن سحاقو خمز ملسولون تكنزبا الدل سلز رخبا ناو ريزامير كيدو أزغط لنقوه بارون ناوز هوتيل كمتسئيلو تورارده كريسامير أي أمونون نتوعل قن تقبلو كم تقول جيزة دحر قرب سكندات اتبارون نفط هوتيل كمتس مخانو زنقر دول تليفون متس إيفان بوناو عاوي دقس كدالو عززة اتوارد ما نخلو مهفتامات تاخته مسحوهم أب مودعتا اتبارون متس تيمون سروحو قوينوو بتالفيتر نلعل سقلو تيم نتوعل نخزر رزالو حتتو اتبارون جن اتنكو من قدي بورد مز ساعات تراي مخانو قلت انتخونا جن بسنكتو علي تيم كله جيزة سل السعر تيم كيس عاركا متراف فتيمو زيو خون نقري نيرو اتبارون كافت بوتا قدم مخادو تسألي من تصرخو عينو العلمو اتن حدشتي سماياوتو عين ترعيو تيم اتوم عينتي نايدا عين تخمز مصلو مسرعيا سنبدا قال حمق نقر كيوت حدما نفتو بيت مقوقويا التفن متسح مسكري سمر احيد الدقايق كوت حيولي ورارد كم تستلمده اندقنا تيم تعوته بزمن قد بيلو دما قال تفنو عاركو فتحه تيم نانا إيدا خبل خاطن تنكلو اتخفلي تسألمات نهرة إيدا مسبارن زغورو توعلي سلس سرحلان مستيب سلس تراخبت انتحقوست انتخونا جن تيم حدا زسن بدنقر استوعاله نا إيدا عينتي سماياو زيكونس بجايوم نيرم أتسألمات رايد مايا كتر اتخل زنهرت اتبارون نعركو عين تساريقو نوعلو خمز قورم تيم تغنزبه بتعدلو تتغيمو دما كمال سلاك الات ولا إيدا إيدو مسحزت عين تابورتو عسقاي تسمعه أفتا سكند دما اتطفيو زنهر رئيتا ناو نبور تمالسه أفتو هوتيل دما اتبارون مدارخ سمعنا تدالين كلو هندبت خبيدنا رئيس حمام حزو بيموتن بالماتن نابو قويو اتبارون كاو إيداو سيدو زنهره نايمر أي كألت كم زطفقون رأيو أفت مقبيد دما إيدا عين تاب ملاسن تحقويسا نتيم حقوفتو تيم جن ولا يتحقوز دامبر حجون كسحق أي كألن سلازي قد نتبارون كقط مصل زنورو نفتو هوتيل تملسه جن مستملسه اتبارون درو مستوما قاش وطيو نبره كريسمر هندوت ناو تيم كأرومو بزعبات كل جيزة سعرلو مستراو من قد حتتو تيم دما بزعات مسبارون زقورو وعلن سحاقو خمس تفاتن ملو حق نقرو كريسامير ننوح جيزة حسومو حدا معالتنا وناي تيم كفل ماتيو حدا حسا قربالو كافتو عالمنا زلو زهافتا مساوئي زهافتم كوية إلكاس كتورارد بالو زدما كاو حق زرح قصل زنوره نتيم كسعرلو زخقل من قد ينوره تيم تسمى معه قنوالا حنتي يتغيرن عدلو دما يتفقلون كريسمر بزغط أمو نقرات تقريمو نابارو تملسه لفوت تيزبل شمت بارون دما أو رغط صحيفو ترامو زناولو لنا تأمتا يتصنح بمستيات كيرو ندحريت مسنبها دما تيفول زبل نا جرمن قال كونه تيفول انتاي محدش نقرني وقتو لتقولو يخم جن تيفول بجرمنيا سيطان مالتيو زاك ألكو أفقطو تنكلاون زتصوعي زمسل دقائق انكي وسده أمول اتو هوتيل هندت مراتي تفق تمرات تفقو بزوحي تنحن اتو هوتيل تماليس خيرهن كلو دما كريسمير نتاوانات هوتيل زخونت إيفان أليشو اتشجر انتاي مخان مفلاتن مفتحن مفتارن ناو كفلا خيد ناو أليفيتر تسغله ناوز أليفيتر آتيو اتماعتصم ساعات سيوغن هندوت من كتكات يجمرمو مراتون تفقو اللعيبن نافت مستات كم تليلو خرقن كلوون قالت تسأليم نقرنا قلنا قروي ماتسمو مسلون يتفق اتب مستات زغرو نوره تسأليم تسلالو الدمات قعو اتخال إشان خدما تيمو بكفلو داكيسون كلو ببوزحات حلو تدحننات كاو دكاسو تهراوره اتبارون أز حالة ليت خمز موتن نتيم دما انكو راسي اجيرو خمز سميون نقرو إيفان كتعقتو مكوان تموكرت كراسيمير أوش تتالفيتر ونرؤس حيت ودي أورخوتمو تمسح ليتو زخيد نورة تيم حديقة نعون محقاس تقالات أفد دحر بزح ساعتات تيم نافت عوية نايبارون قزات ملسة أو أدما أزيو خبار بتعم سفيح عوية مدك اسخفلة تداليلو نورة اتقولعه بجنكن دنقات انقرقرن تملي اخلو أمو داتا ديك أسوسدو
ንጽባሕቲ ንግሆ ቲም ናብቲ ዓብዪ ኣዳራሽ ኣተወ እሞ ምስቲ ብሂወት ዘሎ ባሮን ገጽ ንገጽ ተራኸበ። እቲ ባሮን ድማ ኩሉ ሃፍቱ ንቲም ንምውራስ ክብል ሞቱ ከም ዘምሰልን ማንታሓዊ ኮይኑ ከም ዝቐረበን ገለጸሉ። እዚ ተግባር እዚ ንቲም ካብቶ ዓለም ዘሎ ዝሃፍተመ ሰብኣይ ዝሃፍተመ ምዃኑ ስለ ዘረጋገጸ ንቲም ወራሲ እዩ ገይሩ ኩሉ ሃፍቱ ስለ ዝሃቦ። በዚ ምክንያት እዚ ድማ ቲምን ከይፈለጠ ነቲ ምስ ክሬስመር ዝገበሮ ውዕሊ ሕጂ እውን ተዓዋታይ ኮይኑ ወዲእዎ ፍሽኽትኡ ድማ ይክምለሰሉን። ድሕሪኡ ቲም እናተጋጭዮን እናተዋቕዖን ስለ ዝነበረ እቲ ባሮን እቲ ናይ ሓቂ መንገዲ ገለጸሉ። ንሱ ንሰባት ኣብ ጸገሞም መፍትሒ ብምቕራብ ነቲ ዝያዳ ዝፈትይዎ ነገር ዝወስድ ክፉእ መንፈሳዊ ፍጥረት እዩ። ኣብ ሙሉእ ዓለም ሰራሕተኛታት ኣለውዎ። ሃንደበት ተምሲሉ መከራ ይፈጥር እሞ ካብኡ ድማ ረብሓ ይረክብ። ቲም እዚ ኩሉ እናሰምዐ ድሕሪ ምጽናሕ ነቲ ናይቲ ባሮን ዘውረሶ ገንዘብ ክሕዞ ከም ዘይደሊ ገለጸ። ሰሓቑ ንክምለሰሉ ድማ ኣጥቢቑ ሓተተ። እቲ ባሮን ግና ነቲ ውዕሊ እንደገና ዘኻኽሮ። ካሊእ ምርጫ ስለ ዘይሃወ ድማ ብሓደ ኣብ መስትያት ዘሎ ኣፍ ደገ ሓሊፉ ናብቲ ምስጢራዊ ኩባንይኡ ተመልሰ። ኣብኡ እቲ ባሮን ምስ ቤሄሞትን ባይልን ተራኸቡ። ቲም ሕጂ ኣብቲ ናቱ ዓብዪ ገዛ ከም ዝነብር እውን ነገርዎ። ናይ ሓቂ ውጥኑ ድማ እቲ ቆልዓ ምውርራድ ቅጽል ምግባር እዩ ነይሩ። ምክንያቱ ብፍላጥ ይኹን ብዘይፍላጥ ቲመው ዝተወራረደሉ ቁፅሪ ክፋል ነውሱ እዩ ዘጥፍእ ዘሎ። ነውሱ ሙሉእ ንሙሉእ ምስ ዘጥፍአ ድማ ንሱ ተካእ ናይቲ ባሮን ክኸውን እዩ። ኣብ መጀመርያ እቲ ባሮን ሊድያና ኤርዊን ንቲም ክበጽሕዎ ገበረ። ኣብ ዝመጹላ ቅጽበት ድማ ክልቲኦም ዝያዳ ገንዘብ ንምስራሕ ሓገዝ ሓተትዎ። ቲም በቲ ባሮን ስለ ዝተጸልወን ብቂምታ ስለ ዝተመልአን በቲ ዕድሉ ተጠቂሙ ኣብ ልዕሊታ ዘይወለደቶ ዲኡን ሓውን ሕኑ ንኽፈዲ ተወራረደ። ካብቲ ገዛ እናጎዩ ክወፁ እንከለውን ብጣዕሚ ብዙሓት ናብ ከም ዝነኽስዎም ደጊሙ ተወራረደ። እቲ ባሮን ድማ ንቲም ንዓዋቶም ንኽቆፅዖም ስለ ዘበረታትዖ ብዕግበት ተመልአ። እንተኾነ ግን ቲም ብጊዜኡ ርእሱ ተቆጻጸረ። ግና ሰብኣውነቱ ስለ ዘይጠፍአ ናይ ሓደ ሰብ ሂወት ትኹን ኣብ ሓደጋ ንኽእቲ ፍቓደኛ ኣይነበረን። እቲ ባሮን ድማ ንሰባት ክከላኸል እንድሕር ደኣ ደልዩ ካብኣቶም ክርሕቕ ከም ዘለዎ ጠንቅቖ። ብፍላይ ድማ ካብቲ ኣዝዩ ዝፈትያ ዝነበረ ኤዳ። እዚ ድማ ነቲ ምስኪናይ ቲም ኣዝዩ ሳቐዮ። ግን ድሕንነቶም ንምሕላይሉ ቲም ካብ ሰባት ንምርሓቕ ተሰማምዐ። ኢዳ ግን ቲም ሕጂ ኣብ ዓለምና ዝሃፍተመ ሰብ ምዃኑ ዝነግር ጋዜጣ እናንበበት ትሪኦ እሞ ንኽትረኽቦ ናብቲ ዓብዪ ቤት መንግስትኡ ትኸይድ። ኣብኡ ቲም ዝሑል ጠባ ይርአያ። ንክሬስሚር ንምድሓን ጥራይ ምስኣ ክወራረድ ከም ዝደሊ ነገራ። ኢዳ እውን ተሰማምዐት። ኣእደዎም ምስ ተጨዋወጡ ድማ ክሬስሚር ኣብቲ ሆቴል ብኢቫን እናተሓከመ ከሎ ተበራበረ። ድሕሪኡ ቲም ንኢዳ ንኽትከይድ ነገራ። ዕርክነታ ከም ዘየድላን ኣብቲ ክቡር ሂወቱ ምስ ብዙሕ ገንዘቡ በይኑ ምንባር ከም ዝመርፅን ነገራ። ካብ ቲም እዚ ዓይነት ዘረባ ፈጺማ ዘይተጸበየት ኤዳ እውን ብሓዘን ልባ ይቆስል። ንሳ ሓሪቓ ብጓሃይ ካብቲ ቦታ ክትከይድን ከላ እቲ ባሮን ከምቲ ዝሓስቦ ዝነበረ ቲም ካብ ኩሉ ሰብ ይንጸል ብምንባሩ ደስ ኢልዎ ብፍሽኽታ ይዕዘብ ነበረ። እቲ ዝቕጽል ስጉምቲ ውጥን ድማ ኣብ ስም ቲም ዓብዪ ናይ ምውርራድ ውድድር ምእዋጅ ነበረ። እቲ ገንዘብ ንደኻትም ቆልዑት ክወሃብ ምዃኑ ዝነግር መለጠፍታት ኣብ መላእ እታ ከተማ ተለጠፈ። ብጽባሒቱ ሙሉእ ህዝቢ እታ ከተማ ኣብቲ መወዳደሪ ፍራስ ተረኸበ። እቶም ወለዲ ዘይብሎም ዘኽተማት ድማ ንቲም ስለ ለጋስነቱ ብመዝሙር ኣመስገንዎ። ብሓቂ ግን እዚ ኩሉ ንቲም ናብቲ ናይ ምውርራድ ዓለም ዝያዳ ዝጠሓለ ንምግባር ብባሮን ዝተዳለየ ውጥን ነበረ። ኣብቲ ስነ ስርዓት እቲ ባሮን ከምቲ ናይ ቀደም ቲም ዝነበሮ ሰሓባይ ዓይነት ሰሓቕ ዘለዎ ዘኽታም ቆልዓ ዝተውዓለ። ብድሕሪ እዚ እቲ ባሮን ናብ ቲም ይቐርብ እሞ ከምቲ ንዕኡ ቅድመ ዋርሒ ዝገበሮ ተወራሪዱ ሰሓቑ ንኽወስደሉ ሓሳብ ኣቕርበሉ። በዚ መንገዲ እዚ ቲም እንደገና ክስሕቕ ክኽእል እዩ። እቲ ባሮን ድማ ሓድሽ ተካይኡ ዝኸውን ሰብ ክረክብ እዩ። ነብሱ ዳርጋ ተታሒዛ ስለ ዝነበረት ቲም ንኽቕበሎ ቁሩብ ይቐሪቦ። እንተኾነ ግን እቲ ባሮን እንተይፈለጠ ኣይዳን ክሬስሜርን ናብቲ ቦታ መፂኦም ነበሩ። ኣብ መድረኽ ደይውን ዝነበረ ቲም ምስ ረኣይዎ ኣይዳ ናብኡ ንኽትቀርብ ሞከረት። ግን ኣብ መንገዲ ጸኒሖም ብሄሞትን ብኣየለትን ዓገትዋ። ቲም በቲ ባሮት እናተመርሐ ምዃኑ ብምንጋር ድማ ንኽሕግዝዋ ብተደጋጋሚ ለመነቶም። እዚ ድማ ባይል ቲም ሓደ ግዜ ሂወቱ ከም ዘድሓነሉ ንኽዝክር ገበሮ። ከምዚ ኢሉ ድማ ንፈለማ ግዜ ናይ ጎይትኡ ትእዛዝ ክጥሕስ ወሰነ። ንብሄሞት ድማ ከምኡ ንኽገብር እመና። ካብቲ ባሮን ብዝተረኽበ ናይ ትኹረት ምስሓት ዕድል ተጠቒሞም ነቲም ናብ ትሕቲ መድረኽ ወሰድዎ። ኣብኡ ድማ ምስ ኢዳን ክሬስሜርን ተራኸበ። ኣብኡ ኢዳ እቲ ብድሕሪት ዝፍጠርሉ ሓቂ ብደንቢ ጌራ ከም ትፈልጥ ገለጸት እሞ ሓድሽ ውዕሊ ኣቕረበትሉ። ቲም ፈጺሙ ክስሕቕ ይኽእልን ኢላ ተወራረደት። ቲም ነዚ ውዕሊ እንድሕር ደኣ ተቐቢሉ በቲ ናቱ ዕድል ምክንያት ክስሕቕ ስለ ዝግደድ እቲ ውዕሊ ክፈርስ እዩ። ቲም ግን ጋእ ስጋእ በለ። ነብሱ ደርጋ ተዋሒጣ ስስዕ ድማ ተቆጻጺራቶ ነበረት። ኣብቲ እዋን እቲ ባሮን ቲም መድረኽ ከም ዘየሎ ዝተውዓለ እሞ ብቁጥዐ ኩሉ ሰብ ንኽእልሹ ኣዘዘ።
ሕርቃኑ ብርቱዕ ሃባቡላ ነፋስን ማይን ኣልዓለ። ቲም ኣብ ታሕቲ ኮይኑ ናይቲ ባሮን ድምፂ ክሰምዕ እንከሎ ቀልጢፉ ናብኡ ክምለስ ከም ዘለዎ ወሰነ። ኣይዳ ግን ተስፋ ብዘይ ምቑራፅ ቲም ቆልዓ እንከሎ ዝዛረቦ ዝነበሩ ዋዛ ነገረቶ። እቲ ሓያል ዝኽሪ ንልቢ ቲም ተንከፎ እሞ ናብ ስነ ሕልንኡ ተመልሰ። ኣይዳ ሕጂ እውን ደጊማ ነቲ ዓንተዎ ዝነገረቶ ውዕል ኣቕርበሉ። ቲም ውሳንኡ ክህብ ክብል ግን እቲ ባሮን ተረኣዮ እሞ ብፍጥነት ምስኡ ንክመጽእ ኣዘዞ። ግን ኣብዚ ግዜ እዚ ኢዳ ብዘይ ምቁራፅ ተሓግዞ ስለ ዝነበረት ቲም ካብ ቁፅፅር እቲ ባሮን ሙሉእ ንሙሉእ ይወፅእ። ቲም ነቲ ኣይዳ ዘቕረበቶ ውዕል እውን ተቐበሎ እሞ ሓደ ብርቱዕ ሓይሊ ተፈንጀረ። እቲ ባሮን ድማ ብሰንኪ እቲ ድምፂ ክርሕቕ ተገደደ። ድሕሪኡ እቲ ሓያል ባቡላ ጠፍአ፣ እቲ ምስጢራዊ ውዕሊ ድማ ፈረሰ። ቲም ነፃነት ረኸበ እሞ ንኢዳ ሓቑፋ። ድሕሪ ነዊሕ ግዜ ድማ ካብ ልቡ ብሓቂ ደስ ኢልዎ ሰሓቐ። ምስኣን ምስ ክሬስሚሪን ኮይኖም ድማ ካብቲ ቦታ ወፁ። ኣብ መንገዲ ድማ ንባሮን ንመወዳእታ ግዜ ረኸብዎ። ሕጂ ኣሪጉን ደኺሙን ነበረ። ብዒንቱ ዝወርድ ነበረ ንብዓት ናብ ኣልማዝ እናቐየረ ንመጨረሻ ግዜ ንዓታቶም ክሓባብል ፈተነ። ቲም ግን ሕጂ ናብ ውኑ ተመሊሱ እዩ። ብዘይ ውልውል ድማ ኣበዮ። ሄሞትን ባይልን መፂኦም ደጊም ነቲ ባሮን ከም ዘየገልገልዎን ደጊም ንቲም ከም ዝሕልይዎን ኣረጋገጹ። እቲ ባሮን ሕጂ ኩሉ ነገር ፈሪስዎ ምንም ነገር ክቕይር ከም ዘይኽእል ምስ ተረድኦ ካብቲ ቦታ ርሒቑ ኸደ። ቅድሚ ምኻዱ ግን ነቶም ክልተ እንደገና ናብ እንጭዋ ቀየሮም እሞ ጠቕሊሉ ተሰዊሩ ጠፍአ። ኣብ መወዳእታ ቲም ምስ ኣይዳ ናፍታ ትሕት ዝበለት ንእሽተይ መጋገሪ ድኳን ነቶም ክልተ እንጭዋ ሒዞሞም ይኸዱ። ካብታ መዓልቲ እቲኣ ጀሚሩ ቲም ምስ ኣይዳን ኣዲኣን ይነብር ኣሎ። ሰሓቑ ብምምላሳ ድማ ኣዝዩ ሕጉስ ነይሩ። ካብ ናይ ሎማዓንቲ ፊልምና ሕጉስ ኮንካ እናሰሓቕካ ንኽትነብር ሃፍታም ምዃን ናይ ግድን ከም ዘየድልየካ ተማሂረ ሓሊፈ ኣለኹ። ግን እዚ ኣጋጣሚ ዝተዝገጥመኩም እሞ በቲ ዘድልየኩም ነገር ነቲ ትደልይዎ ንኽትወራረዱ ተትሕተቱ እንታይ ምግበርኩም? ሃፋትም ኮንኩም ወይስ ሕጉሳት ኮንኩም ምንባር? እዚ ፊልሚ ብወገነይ ብጣዕሚ ስለ ዝፈተኽዎ 7.8 ወይ ክሓልፈ። ንስኹም ከ እዚ ፊልሚ ካብ 10 ክንደይ ምሃብኩሞ? ኣብ ኮመንት እስኪ ጸሓፉለይ። ንቻናልና ሳብስክራይብ ተዘይጌርኩም ከምዚኦም ዝመሰሉ ሰሓብቲ ፊልምታት ስለ ዘምልጡኹም ሳብስክራይብ ጌርኩም ተኸታተሉ። ብኻልኦት ፊልምታት ደጊምና ክሳብ ንራኸብ ሰናይ ጸንሒት።